مستعجلين إلينا بالنهار وليكن معافلا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه بركة وتمتعه فيها تمينا. بسم الله الرحمن الرحيم. يا رب الحسين بحق الحسين عشق صدر الحسين بظهور الحجة القائمة. بسم الله الرحمن الرحيم. اللهم ارزقنا في الدنيا زيارة الحسين سارة مجمعية من دي تقريبا وفي الآخرة شفاعة الحسين. اللهم اكتبنا من زوال الحسين وجعلنا من الباقين في أذان الحسين. اللهم اشرنا تحت لواء الحسين. اللهم اشرنا في زمرة الحسين. اللهم ادخلنا الجنة من باب الحسين برحمتك يا ارحم الراحمين. صلوات سلام. بھائی فرشیدہ اور فرشیدہ تے بیٹھن والے تمام آزادار اور پردے دار کتنی دعاواں تھوڑے سارے دیاں تھوڑے دل میں لگیاں جتنی دعاواں ملیاں میرے دل میں لگیاں تمام دعاواں دی مستجابیت واسطے بھی صلوات. منتقم علی محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ پاک بی بی دا بے مثل تے بے مثال نجرا سلطان زمانہ سلطان کائنات دی تکرامت واسطے تے سردار دا جتنا دل تڑپدا ہے جتنا دل نچلدا ہے اتنی بلند سلوار. نہایت والا احترام بادشاہ حسین دے مالوی زادہ سدا تو میرے سدا پھر اسٹیبلشمنٹ علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابے دی طیب و طاہر ملین صاف کر کے اس دے تھلوں اس کی اکٹھا کرنا لین دے رشتے میں اپنا نام شاباش اپنے پیغمبر نو آکھیا جو نہ کافر نو آکھ جو اللہ پہ آتا ہے جڑا کچھ کھانا پینا کھا پی لو جڑے دیہڑے چار جینا چاہتے جی لو جڑی موج کرنی نہیں وہ کر لو بابے سب. اس کے بعد میں انہوں کا بڑا علاج کیتا ہے. نبی پوچھے جو تسان کا کیڑا علاج کیتا ہے تے اللہ فرمایا میں انہوں نے جہنم دے سب تو نچلے درجے دے وچ منہ دے باہر سٹ سکتا. نبی آخیا کہ مالک انہاں کافراں دے اتنے ناراض اتنے خفا تسی کیوں ہو؟ تو سرکار فرمایا کہ سارے کول مان والے نو سمجھا دے کہ انہاں میری گل نہیں منی. تو سرکار کیڑی گل نہیں تھوڑی منی؟ اللہ فرمایا میں جب ان کافروں سے کہتا ہوں کہ رکوع کرو تو یہ رکوع نہیں کرتے. میں جب ان سے کہتا ہوں کہ تم رکوع کرو مطلب گفتگو مخاطب کافران نے تے سمجھا انہاں رہے نے جڑے اجے پورے اسلام وچ داخل نہیں. شکریہ کی بات جڑے پورے کا سمجھا
ਉਹਨਾਂ ਨੂੰ ਹੱਥ ਲਾਇਆ ਨਹੀਂ ਕੀਤਾ ਮੈਂ ਜਦ ਸ਼ੁਰੂ ਕਰ ਖਲੋਤਾ ਭਈ ਸਲਾਮ ਮੈਂ ਦਾਖਲ ਨਹੀਂ ਹੋਇਆ ਕਾਫਰੋਂ ਸੇ ਕਹਿ ਦੋ ਜਿਹੜਾ ਵੀ ਜਿਹਨਾਂ ਨੇ ਜੀ ਲਵਾ ਮੈਂ ਨਾ ਤਾਂ ਬੜਾ ਹਾਰ ਗਿਆ ਮੈਂ ਜਦ ਇਸੇ ਕਹਿੰਦਾ ਹੂੰ ਰਕੂ ਕਰ ਤੋ ਇਹ ਰਕੂ ਮੈਂ ਚੌਥੀ ਚੱਕ ਤੇ ਬਜੇ ਮੈਂ ਦੀ ਨਬਜ਼ ਤੋਂ ਮੈਂ ਵੀ ਵਾਕਫ ਨਹੀਂ ਤੇ ਬਾਅਦ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਕੋਈ ਵੀ ਵਾਕਫ ਨਹੀਂ ਮੈਂ ਤੇ ਇਤਨਾ ਜ਼ਿਆਦਾ ਪੜੀ ਬੈਠਾ ਔਰ ਇਤਨਾ ਮੇਰਾ ਆਪਣਾ ਘਰ ਹੈ ਬਾਨੀ ਦੀ ਅਜ਼ੀਅਤ ਹੈ ਚਾਹੇ ਨਾ ਸਾਰਿਆਂ ਨਾਲ ਇਤਨਾ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਹੈ ਕਦੀ ਲਾਕਰ ਬਣ ਕੇ ਹਾਜ਼ਰ ਹੀ ਨਹੀਂ ਹੋਏ ਤਦਵੀ ਇਮਾਮ ਕੋਲ ਮੱਤਾ ਆਇਤ ਲੈ ਕੇ ਆ ਗਿਆ ਵਾ ਬਾਦਸ਼ਾਹ ਅੱਲਾਮਾ ਸਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਬੱਜਲ ਪਰ ਬੱਜਲ ਥੋੜੀ ਜਿਹੀ ਮੈਂ ਕੇ ਬਾਅਦ ਥੋੜਾ ਕੋਲ ਨਾ ਪੋਸੀ ਮੈਂ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਮੂੰਹ ਤੇ ਰੱਖਾਂ ਤੇ ਅੱਥੇ ਮਤ ਲੱਗਦਾ ਹੈ ਪਿੱਛੇ ਰੱਖ ਕੇ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਨੀ ਪੈਂਦੀ ਨਾ ਤੇ ਆਵਾਜ਼ ਠੀਕ ਪਵੇ ਪੰਜਵੇਂ ਮਾਲਕ ਤੋਂ ਬੰਦਾ ਆਇਆ ਬਾਦਸ਼ਾਹ ਇਸ ਆਇਤ ਦਾ ਮਤਲਬ ਕੀ ਹੈ ਅੱਲਾ ਯਾ ਤੇ ਪੂਰੀ ਨਿਮਾਜ਼ ਦਾ ਆਖਿਆ ਨਿਮਾਜ਼ ਨਹੀਂ ਆਖੀ ਕਹਿੰਦਾ ਜਦ ਮੈਂ ਇਸੇ ਕਹਿੰਦਾ ਹੂੰ ਰਕੂ ਕਰੋ ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਕਲਮਾ ਹੀ ਨਹੀਂ ਪੜਿਆ ਉਹ ਮਸੱਲੇ ਤੇ ਕਹਿੰਦੇ ਜਾਂਦੇ ਹੀ ਨਹੀਂ ਉਹ ਦੀਨ ਦੇ ਦਾਇਰੇ ਚ ਹੈ ਹੀ ਨਹੀਂ ਤੇ ਉਹ ਬੰਦਾ ਆਖੇ ਨਿਮਾਜ਼ ਪੜ ਤੇ ਨਿਮਾਜ਼ ਕਿੱਥੋਂ ਪੜਦਾ ਹੈ ਤੇ ਨਿਮਾਜ਼ ਦੀ ਗੱਲ ਹੀ ਨਹੀਂ ਗੱਲ ਹੀ ਫਕਤ ਰਕੂ ਦੀ ਕਿ ਮੈਂ ਜਦ ਮੈਂ ਇਸੇ ਕਹਿੰਦਾ ਹੂੰ ਰਕੂ ਕਰੋ ਇਹ ਰਕੂ ਨਹੀਂ ਕਰਦੇ ਤੇ ਮੌਲਾ ਇਸ ਆਇਤ ਦੀ ਜ਼ਰਾ ਤੁਸੀਂ ਤਫਸੀਰ ਬਿਆਨ ਫਰਮਾਓ ਕਿਉਂਕਿ ਨਬੀ ਆਖਿਆ ਇਹ ਕੁਰਾਨ ਸਮਝ ਚ ਨਾ ਆਵੇ ਕੁਰਾਨ ਦੇ ਵਾਰਸ ਕੋਲ ਜਾਓ ਤੁਸੀਂ ਵਾਰਸ ਹੋ ਤੇ ਦੱਸੋ ਪੰਜਵਾ ਇਮਾਮ ਉੱਠਿਆ ਇਸ ਮਜਮੇ ਨੂੰ ਫਤਵੀ ਬੰਦਾ ਵੀ ਕਿਹਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜਾਗਦਾ ਹੋਵੇ ਤੇ ਤਾਈਦ ਨਾ ਕਰੇ ਪੰਜਵੇਂ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਰਕੂ ਨਾਮ ਹੈ ਮੇਰੇ ਦਾਦੇ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ
عبدالسالے بہتر کربلا بابا جی دعا کریں عبدالسالے بہتر کربلا اتھی پہ کے نہیں پیار میں اچھا چلو میں جملہ ہو رہا اہل سنت بھائی سائم چشتی فیصلہ باب آنا اوہ دن کے ساڑھا عقید ہے اہل سنت بھائی اوہ دن ساڑھا عقید ہے میں تھوڑا روز موڑ کے بعد دکھائیں جاؤں ساڑھا عقید ہے کی عقید ہے ساڑھا اوہ دن کے ساڑھا عقید ہے کہ کوئی بندہ نماز پڑھتا پہ ہو ٹھیک ہے تے اس نو نبی صد مارے ان دے تے واجب نماز چھڑے نماز نو تھائیں رخصت کرے نبی دی گل سنے جو نبی آکھن او کرے اس ٹائم کرے تے کر کے دوبارہ مصلی تے آ کے نبی نہ پڑھے او تو شروع کرے ٹھیک ہے سمجھے چاہیے میرا خیال ہے نہ ہر کو نہیں لگا میں لوگوں کو شروع سے کر او دن ٹھیک ہے بالکل ٹھیک اچھا سننا جو ملا بس ہن میں تیرا رخ توڑدا پیا بعد ہٹ کے دکھائیں ایک دلیل واسطے تھوڑا درمیانی سفر کرنا ہے تو میرا ساتھ دیو بندہ نماز پہ پڑھتا ہے مسجد نبوی لفظ آیا تو نہیں ہونے لگا لیکن ایک بار تیری توجہ ضرور کرا دے بندہ نماز پہ پڑھتا ہے یا مسجد وچ نماز داخل ہو مسجد وچ نماز داخل ہوئی سرکار نمازی نو سد نہیں مارے اپنے نوکر نو سد اپنے صحابی نو سد ابن ابی کعب مصطفیٰ دی گل سن فون آندا پیا ہوے نا تے بندہ نماز پڑھدا پیا ہو بندہ نماز چھڑدا نہیں لیکن طریقے ضرور کر بلکہ میں ایران تے سفر زیارات تے نواں کام ویکھیا وی اکثر بزرگ جڑے نے اوتھے بزرگ جوان نہیں بزرگ جڑے نماز پڑھدے ہیں فون سن گئے مولا دی قسم سن جی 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 سن لے بالکل بالکل نماز پڑھدے ہیں فون سن کے دس لے دن سے نماز پڑھدے پیا تو کھاؤں انہاں کول کو راہ اسی ساڈے تے جاگا آیا سی تے کی ضرور کردے سنتے پے تیز ضرور کر دیں جب کہ ایسا ہونا نہیں چاہیے اچھا اگلی گل ہے بس اس نماز طریقی کی تھی پیغمبر ایک بار ساتھ ماریا تو مسجد تے جا کے بیٹھ تھوڑی دیر دے بعد بندہ آیا سرکار سلام میرے ماں باپ تھوڑے تے قربان سلام رحمت رو پھیر دی بار بار توجہ اکھا تو بد شہ تو توجہ کر تو جملے دا انصاف کرو رحمت رو پھیر دیا او ایتھو آیا ایک جملہ آکھنا چاہنا او ایتھو آیا نبی نے مو کیتا او ایتھو آیا نبی نے مو کیتا او سمجھیا پیغمبر شاید میری گل سنی نہیں اونو پتہ نہیں نا اے دی دھی دے منہ دا نوکر سلمان جبریل دی سرگوشی تو بار بار نبی آکھیا ہن نہیں سدیا ہن نہیں سدیا اُدھر کہ سرکار نے چار منٹ پہلے تساں مینوں سدیا سرکار فرمایا جدو سن لیا بات آیا کیوں نہیں بادشاہ تھی ہو میں نماز پہ پڑھتا سرکار فرمایا نماز دی منہ تے جے دسیے ہوتی نہیں نماز دی منہ نماز دی منہ پڑھنا یوں کو دے اللہ کرے تے سمجھا سکا جو نماز دی منہ جے دسیے ہوتی نہیں منتا سارے چاہاں مل گئے میں نے گل کر ہوتی نہیں منتا اور اگر سرکار میں نماز سرکار فرمایا میں تینوں آکھیا جدو میں سدیا تے جیڑا میری گل تے جیڑا جتھا میری گل تے لبیک نہ کہے میری گل تے لبیک نہ کہے
ਫਿਰ ਦੱਸਣਾ ਨਹੀਂ ਪਉਂਦਾ ਲਾਨਤ ਆਪੇ ਉਹਦੇ ਘਰ ਪੜਨੀ ਸਮਝੀ ਗੱਲ ਸਰਕਾਰ ਮੈਂ ਨਿਵਾਸ ਮੈਂ ਪੜਨਾ ਸਰਕਾਰ ਦਾ ਲਹਿਜਾ ਵੇਖਿਆ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਗਏ ਹੋਇਆ ਨਹੀਂ ਕਿ ਮੁਲਕ ਦੇ ਮਿੰਬਰ ਤੇ ਮੈਂ ਹਕੀਰ ਤਾਲਬ ਇਹਨਾਂ ਮੈਂ ਜੁਮਲਾ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਹੋਵੇ ਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਇਜ਼ਤਾਂ ਲਈ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਕਬੂਲ ਨਾ ਕੀਤੀ ਹੋਵੇ ਬੰਦਾ ਕੰਨ ਕਰਕੇ ਟੁਰਿਆ ਚਾਰ ਕਦਮ ਚਾਇਆ ਹੋਵੇ ਤੂੰ ਰੱਖ ਸਫ਼ਰ ਕੀਤਾ ਪੈਗੰਬਰ ਅੱਗੇ ਕਿਤੇ ਉਹਦਾ ਅੱਗੇ ਖੂਹ ਤੇ ਕਿਉਂ ਉਹਦਾ ਅੱਗੇ ਲੋਟਾ ਭਰਨਾ ਵੁਜ਼ੂ ਕਰਨਾ ਤੇ ਨਿਮਾਜ਼ ਮੁੜ ਪੜਨਾ ਤੁਸੀਂ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਗਏ ਮੇਰੀ ਨਿਮਾਜ਼ ਤੇ ਕੋਈ ਨਾ ਹੋਈ ਪੈਗੰਬਰ ਅੱਗੇ ਹੁਰਾ ਨੇੜੇ ਸਰ ਕੇ ਮੁਸਤਫਾ ਕਿਆ ਮੈਂ ਹੱਥ ਵਧੈਨਾ ਮੇਰੇ ਹੱਥ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਕਲਮਾ ਮੁੜ ਪੜਾ Yeah.
میں من کی جاگیر پہ ایکان کا پہرا کر دے میرے مولا من کی جاگیر پہ ایکان کا پہرا کر دے پہرے عرفانے ملا اور بھی گہرا کر دے پہرے عرفانے ملا اور بھی گہرا کر دے علی کہنے کے لیے دی ہے نا تو نے یہ دعاں جو علی سن نہیں سکتے میرے اللہ نے کان سے پہلے
ਦੇ ਸਾਰੇ ਕਵਰੇਜ ਕਰ ਰਹੇ ਹੁਣ ਮੈਂ ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਦੂਆਂ ਤੋਂ ਦਾਵਤ ਦਿੰਦਾ ਕੈਮਰਾ ਮੈਨੂੰ ਵੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਗਵਾਹ ਇਸ ਜੁਮਲੇ ਤੇ ਜ਼ਰੂਰ ਬਣਾਵੇ ਇਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਵੀ ਖਾਵੇ ਜ਼ਰੂਰ ਮਾਂ ਤੋਂ ਬੱਚੇ ਦਾ ਕਿੰਨਾ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ ਹੈ ਸਲਮਾਨ ਹਰ ਉਠਾਣਾ ਸਲਮਾਨ ਨੂੰ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਉਹ ਬੰਦਾ ਟੱਪ ਕੇ ਉੱਠਿਆ ਉਹ ਕਹਿੰਦਾ ਯਾ ਨਬੀ ਅੱਲਾ ਜ਼ੁਲਮ ਹੋ ਗਿਆ ਨਬੀ ਨੇ ਇਸ ਪੜੀ ਉਹ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇ ਸਹਿਣ ਦੇ
ਲਿਖਾਈ ਮਗਰ ਹਿਰਾਵਾਂ ਦੇ ਸ਼ਹਿਰ ਚ ਕਬਰ ਦੀ ਜਾ ਨਹੀਂ ਲੱਭੀ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਯਕੀਨ ਕੀਤਾ ਬੜੀ ਛੋਟੀ ਬੜੀ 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 ਬੜੀ
دو میں ہاتھ آ کے خنجر اس پائن میں اشارہ کرنا تے اپنے دل میں دی کہ پیر دل دے کلم ہے اس حرام دا دے خنجر چھڑاون دی خاطر ایک واری خنجر اگا بھی کیتا بڑا بڑے بندہ دے دل دا ہاتھ آئی جو سماتم نہیں کیتا ایک واری خنجر پیچھے بھی کیتا ترٹیاں ہوئی
کہ جن دے تعداد بیٹھے تے باقی بیٹھے میں بڑے سارے تے پہنچنا دے تو زلفا ہٹائیاں تے وچ دی تے کچھ ہاں روایت نہیں ادب دا اشارہ ایتھے انگلیاں دے نشان Oh,
Oh!